لیب ءُ گوازی یک صحت مند چاگردے علامتے۔ سائیکلنگ ہم یک انچیں گوازی، آئی ءَ چہ نہ ایوکا سفر کنگ ءَ فائدگ رسیت، بلکہ سائیکل چلائینوک ہم ایشی ءِ فائدہ ءَ چہ صحت مند بی۔ سائیکلنگ اسپورٹس ءِ پڑا چو مردینانی کچ بازیں، بلے زالبول ہم اے فیلڈ ءَ نوں پیش پیشاں۔ ہمے وڑا کراچی ءِ دمگ ءَ بازیں انچیں ٹیلنٹ ہستے، آئی ءَ چہ یک ٹیلنٹے طیبہ امداد اے، آ کہ پروفیشنل سائیکلسٹ اے۔ آئی ءَ سائیکلنگ ءِ فیلڈ ءَ چو وڑ اتکا اور آئی ءِ دیمترا ویژن چی اے فیلڈ ءِ درگت ءَ؟ بیائے چاریں۔ منی نام طیبہ اے، ما یک سائیکلسٹ آں۔ ما 2018 ءَ چہ سائیکلنگ اسٹارٹ کتا۔ علاقائی توکا لینتا بوتا، علاقائی توکا شوق کتا بوتا، مطلب منا اے خبر نہ بوتا کہ اسپورٹ بی۔ آئی ءِ بعد مطلب یک کوچ منا ملے استاد آصف جو، آئی ءَ منا اے فیلڈ ءِ توکا یارت۔ ما مننا بے شک ما یک جنکی آں، مطلب اے چیز الاؤڈ بھی نہیں کہ خاص طور پر بلوچانی بچا اے چیز مطلب نیستی کہ در بیا جنکے بیکاں کہ ما مطلب ما ڈنا بھی در کئے کچھ صحیح نظرہ گندا تو کچھ غلط نظرہ مارا گوشا، کچھ مطلب الگ سوچ ایر کنا، کچھ شریں سوچ ایر کنا، تو پھر بھی ما یہ نا درگزر کن کر ما اے فیلڈ توکا دیما بڑک۔ منی اما ابے نا مطلب سائیکلنگ ءِ بیرگا پہلا خلاف بوتگا، سائیکلنگ ءِ کہ مکاں اے چیز جنک نہ کنا، مطلب اے چیز نی شوق۔ تو مطلب پھر بھی منی ماتا سمجھنتا کہ جنک ءِ کنگ ضروری اے، کہ اے چیزاں توکا در کائگ ضروری اے۔ کچھ انچیں فرینڈ وغیرہ ایسا جو آئی نا مطلب کچھ مطلب نیشتگے کہ یار تو مطلب پڑھائی ءَ فوکس کا، ما پڑھائی ءِ ساتھ ساتھ ما اوشتا اے چیز بیگ لوٹی اور یک اسپورٹ بھی کنگ ضروری اے۔ ما میڈل زورتا نیشنل ءِ توکا، ما اور زیادہ محنت کنگ چاہیا کہ ما انٹرنیشنل ءَ لیب بکنا، انٹرنیشنل ءَ جو پاکستان ءِ نام ءَ اور زیادہ روشن بکنا۔ کوم منی نام مستی آصف، ما لیاری تعلق کنا لیاری ءَ چی۔ جی، میں کیا طیبہ مٹ مت تا 2018 ءَ۔ 2018 ءَ چہ جب سے سائیکلنگ اسٹارٹ کتا تو کورونا چہ پیسرا۔ میں کیا طیبہ جو استے پلیئر ہے، ماشاءاللہ استے روڈ ریسنگ کے اسپرنٹر۔ روڈ ریس جو ہمیں جو کراچی توکا ہمیں جو ریس بیتگا، جو ڈنے نیشنل لیول ریس بیتگا، نیشنل گیم بیتگا، تو ماشاءاللہ ایشی وتی پوزیشن ہولڈر جنکے مئے کرا۔ تو انی مئے، انی سوچ مردم بدلتا۔ انی مئے چک وت ترقی لوٹگا کہ وت ما کار بکنے، ما وتی پادانا بوشتیں۔ آ وتی لوگا سرا بوجھ نہ بی انت کہ ما انچو وانتے بس ما بروی سیر بکنے یا ادا بکنے۔ آ وتی نام وانگے گونا ترقی بھی لوٹگا، وتی قابلیت وتی پیش دارگا دیما کہ ما توکا انچو قابلیت استے، ما وتی مات پتے بھی ناما روشن بکنے۔ تو نیشنل لیول ءِ میڈل تو استے مئے کرا، تو انی انٹرنیشنل لیول ءِ توکا بھی بروانتے وتی میڈل آنا بیارنتے کہ مئے کوشش ہمیشی۔ ما گندیں کہ دنیا ءَ زالبولانی کچ مردیناں چہ گیشتر انت۔ مردین اگاں زالبولاں گوں وشی ءَ کمک بکناں گڑا ملک ہرچ پڑا دیمروی کاں۔ چاہے آ پڑ وانگ ءُ زانگ بہ بی، لیب ءُ گوازی بہ بی یا اے دگہ پڑ بہ باں، زالبولاں دیمروی دیگا کس داشت نہ کاں۔ ما لوٹیں زالبول ہرچ پڑا دیما بیاینت ءُ ملکا ترقی دیگا وتی بہر مان بکناں۔ چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من مدیحہ بلوچ، کراچی۔